حضراتانی شکریہ کہ ایمرجنسی کال ءِ سرا شما آتک ات۔ و مرچی مئے پریس کانفرنس کہ ایذا ایمرجنسی پریس کانفرنس اے کہ مئے جندے وتی کمیٹی ممبر کنگ ءَ۔ ایذا ما وتی نہ ایس ایس آر لوٹائینتگ نہ دگہ وتی مردم لوٹائینتگ۔ انچو کہ علاؤالدین صاحب ءَ شما قانونی وتی درا حقائق دیما آرتاں۔ باقی ایشی کہ چدو ساری تر بھی اما پریس کانفرنس کرتگ ہمے محکمہ زراعت ءَ کہ ہمے 10 ایکڑ جعلی گتا الاٹمنٹ کرتا و آئی سرا قبضہ کنگ ءِ کوشش کنگ ءَ کہ آ ٹائم ءَ کہ وتی، اما کہ وتی پریس کانفرنس کو عوام را آگاہی دا اور باقاعدہ سوشل میڈیا ءَ بھی اما دا اور اخباران تہ بھی دا کہ کس گو زراعت، محکمہ زراعت ءَ نہ زر بزوری نہ زر بداں، نہ گمائیں گو یکی لین دین پکنتے۔ بلے ہنگا مئے اشکنگ آئے گئے کہ محکمہ زراعت وتی پراسسنگ ءَ بھی چلائینگ ءَ اور ادے مخلوق ءَ را بھی غلطیں ایڈوائس دے کہ بھی ما گو بازار والن ٹاہتگاں۔ ما ہچ صورت نہ ٹاہتگاں گمائیں، نہ گمائیں ما نندگندے کرتا اور نہ ما گمائیں ٹاہاں، نہ ما وتی زمیناں دیاں۔ اگر محکمہ زراعت ءَ کوشش کو مئے زمین ءِ سرا قبضہ کنگ ءِ یا کارے کنگ ءِ کوشش کرت، ما علاؤالدین صاحب کہ مئے ہائی کورٹ ءَ بھی کیس داخل بوتا، بلے اگر چشی باوجود اگر آئی چشیں قدم چست کرت، گڑا ما گوں وتی 400 ممبر ءَ ادا کائن دور کناں، گڑا آئی تہ ہرچ قسم ءِ جنگ ءِ فساد ءِ چیزے بو، آئی ذمہ دار تو ئے، محکمہ زراعت و آئی افسر ئے۔ اور ادا ڈپٹی کمشنر بھی آئی تہ گون ایں۔ پرچا کہ ہمے بار بار گوشگ ءَ، بار بار پریس کانفرنس کنگ ءَ، بار بار گمائیں نند و نیاد ءَ باوجود آ ہنگا نشتہ وتی پراسس ءَ چلائینگ ءَ ایں، تو بزاں کہ آ وت فسادی ذہن داراں، آ لوٹاں کہ ادا فساد بہ بیت، منی خیال ءَ۔ اور باقی ما چونکہ علاؤالدین صاحب وتی درا شمارا قانونی کہ ہمے اے ٹو زیڈ ڈیٹیل کہ داتاں، باقی اگر محکمہ زراعت ءَ چوشیں قدم چست کو، گڑا پدا ادا ہرچ قسم ءِ جنگ، فساد، جدال بو، اے ذمہ دار وہ ہمائی چند ءَ۔ و باقی ما عوام ءَ ادے مخلوق ءَ را درخواست کنی، ہر کس ءَ زر وتی داتا، برو زر وتی واپس بزوری۔ چو دلجمی سرا مچیں ما باں وتی زراں بریں واپس بزوراں۔ اے زمین مئے بازار زمینی کہ ایشرا ما 30 سال اے زمین ما حفاظت کرتا۔ 30 سال ادا ہر قسم قبضہ بوتا، ما آ نشتگاں۔ اور مرچی تو آتا چست کہ زمین من بری چو مئے ترا ما انشاءاللہ نیلانے۔ اور مئے دستا ہر چیزی بھی ما وتی ہچ نہ کناں انشاءاللہ۔ تو صحافی حضرات شکریہ کہ شما ونڈے کالے سرا آتے۔ شما مہربانی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ نیو کمرشل کمپلیکس بازار ءِ مرچی مطلب ایش ہنگامی طورا اے پریس کانفرنس ءِ مستریں مول مراد ہمیش انت کہ ہما زرعی زراعت ڈپارٹمنٹ ءَ کہ گزشتہ دور حکومت ءِ دوران ءَ ادا یک بلاہیں منصوبہ گوں سابقہ ڈپٹی کمشنر اور گوں سابقہ عوامی نمائندہ آشیرباد ءَ تو اے کوشش کرتگ ات کہ ما اے زرعی اے جو استیں نیو کمپلیکس بازار ءِ اے سبزی مارکیٹ ءَ ما قبضہ کناں تو زرعی مارکیٹنگ جوڑ کناں اور آرا۔